انت اهلين من زمان. سو انا مان مستر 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 بليز بليز اس طرف سے آئیے میڈم فوٹو نہیں ملا ایک ساتھ میں فوٹو سو انا پلیز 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 سو انا جی سو انا ایک ساتھ میں فوٹو دے پلیز سو انا تمہارے ایک فوٹو کرتے نا میڈم گوری میم ایک ساتھ میں فوٹو دے دیجیے پلیز فوٹو ملا نہیں ہے گوری میم سوانا جی سوانا میم سوانا سوانا پلیز سوانا میم سوانا سوانا میم ساتھ میں یہاں پہ سوانا پلیز سوانا میم گوری میم سوانا جی گوری جی سوانا میم آپ تو مڑیے کم سے کم سوانا मैम एक मिनट टर्न कीजिए सुहाना सुहाना प्लीज सुहाना सुहाना मैम